گؤزل کهلیکدی دوشوب توروما. ایستی توروندان باش وئره گئده. آمما قورخوسوندان دوداقلاری چاتلاییب، قانی دریالارا موج وئریب گئده. ائله قانی دریالارا موج وئریب گئده. بیر گؤزل کهلیکدی دوشوب توروما. ایسته‌ییر توروندان باش وئره گئده. قورخوسوندان دوداقلاری چاتلاییب، قانی دریالارا موج وئریب گئده. کاظم آغا، بئله ائله‌ینده گؤردو اؤزوندن خبریم یوخدور. دوداق چاتلاییب، دامیر قانی. اوزون توتدو عربه طرف، بئله دئییر. ائله قندهاردان چیخدیم مراد آلماغا، عرب یول وئر گئدیم، اَینتمه منی. غنیم اؤلدورمه‌یه، قصاص آلماغا، عرب یول وئر گئدیم، اَینتمه منی. عرب یول وئر گئدیم، اَینتمه منی. قندهاردان چیخدیم مراد آلماغا، عرب یول وئر گئدیم، اَینتمه منی. غنیم اؤلدورمه‌یه، قصاص آلماغا، عرب یول وئر گئدیم، اَینتمه منی. شاه اسماعیل عربین اوزونه باخیردی. گؤردو من قندهار دئینده عرب بیر دیسکیندی. عرب دقتله بونا باخدی. ائله بیر آه چکدی منیم پروردگاریم. همین اوغلان اولایدی کئشکه بو. آمما عرب دوباره دئییر. دئدی، بوندان جنگ ائله‌سن نه نامردلیق ائله‌مه‌یه‌جه‌یم. بیر قیلیق ائله‌یه‌جه‌یم، بلکه بو منه زور گله. او بیریسینی دئییر. دئییر، گؤرورسن بئلیمده ایری قیلیجی، آدام اؤلدورمکدن پاس توتوب اوجو. جندکدن حصاری، کله‌دن برجو، هر گلن اوغلانلار باش وئریب گئدر. هر گلن اوغلانلار باش وئریب گئدر. هله وار، گؤرورسن بئلیمده ایری قیلیجی، بیر باخ، آدام اؤلدورمکدن پاس توتوب اوجو. جندکدن حصاری، کله‌دن برجو، هر گلن اوغلانلار باش وئریب گئدر. دئدی، عرب، سن قارقاری‌ینان آچیبسان. آمما منه باخ. دئدی، جاوان، بایاق دئدین، هاردان گلیبسن؟ شاه اسماعیل گؤردو، اورادا بیر قیدیغی گلن یئری وار. دوباره دئییر. ائله قندهاردان چیخیب آتی سوروجو، آت مینن اوغلانین چوخ اولار گوجو. بئله ییخارام باشیان قلعه‌نی، برجو، عرب یول وئر گئدیم، اَینتمه منی. عرب یول وئر گئدیم، اَینتمه منی. شاه اسماعیلین گؤزو عربده ایدی. گؤردو قندهار دئینده عرب بیر ده دیسکیندی. قندهاردان چیخیب آتی سوروجو، آت مینن اوغلانین چوخ اولار گوجو. ییخارام باشیان قلعه‌نی، برجو، عرب یول وئر گئدیم، اَینتمه منی. عرب گولومسوندو. دئدی، پهلوان، اولور کی منی تانیمیرسان. دئدی، سنه دئییرلر عرب زنگی. دئدی، قولاق وئر. باخ، او اوز عاغیللی تانی منی. دوباره دئییر. دئدی، پهلوان، ایشین باشیندادیر، بلی. الهی، چکیبسن یا کی چکیبسن بنگی. آمما قورخودان قالمیر اوزون رنگی. بئله ائشیدیبسن بورادا عرب زنگی، آخان چایلار بورادا باش وئریب گئدر. ای اورک آخان چایلار بوردا باج وئریب گئدر. می ایچیبسن، یا کی چکیبسن بنگی، ائله بیل شوم باشیندا دا پل وار. قورخودان قاچیب اوزون رنگی. ائشیدیبسن بوردا عرب زنگی، آخان چایلار بوردا باج وئریب گئدر. باهار چایلار جوشاندا، سئل گلنده بو دره‌لرده بالیقلار تؤکرلر گئدرلر. باج وئررلر منه. شاه اسماعیل دئدی: «قوی بیرینی ده دئییم، بلکه ان‌شاءالله منله دعوا ائله‌مه‌دی.» دوباره دئییر. آمما عرب دقت ائدیر سؤزلرینه. ای! هزاران. هزاران وار، باخ، چکرم. یوخ، یوخ، او دا. ائله قندهاردان چیخیب دوشموشم یولا. الله کؤمک اولار پیغمبر بئله. قیرخلار دا کؤمکدیر شاه اسماعیله. عرب یول وئر، گئدیم، ایلتمه منی. عرب یول وئر، گئدیم، ایلتمه منی. سؤزلرین ایچینده ده قندهار، قندهار دئییر. قندهاردان چیخیب دوشموشم یولا. الله کؤمک اولوب پیغمبر بئله. قیرخلار دا کؤمکدیر شاه اسماعیله. عرب یول وئر گئدیم، ایلتمه منی. من سؤزلریمده فارسی دئییرم، جاوانلارین هامیسی فارسیدیر. عیبی یوخدور، بیز ایرانلی‌ییق. فارسی دا سئویریک، تورکو ده، عربی ده، کوردو ده، عجمی ده، هامیسینی سئویریک. آمما تورکوک، اؤزوموزدن چوخ خوشوموز گلیر. زیبا دا سؤال و جوابا گولور، زدند دست بر نیزه‌ی زمستان. ال گئتدی نیزه‌ی زمستانین دسته‌سینه. او آتین اوستونه وور. نیزه‌لر شاللاق کیمی دولاشدی، بیری آتدیلار. ال گئتدی شمشیرلره، شمشیرلرین آغزی آینه‌ی حلب کیمی داغیلدی. ال گئتدی عمودونا، باشلارینا توتدولار قالخانی. اوچون بو، اوچون او. اونلاردان سونرا 17 پارچا پولاد اسلحه، اسباب جنگ ایشله‌دیبلر. قیلیج، قالخان، عمود، چکمه، گورز، توپوز، تبرزین، تیر، کمان، کمند، خزنگ، اوخ، یای. بونلاردان سونرا کمندلری آتدیلار بیر-بیره. او آتین سوردو بئله، بو بئله. کمندلر تار کیمی قیریلدی. او دوشدو بئله، بو دوشدو، دوشدو. آتلاردان پیاده اولدولار. او اورادان قالخدی، بو بورادان. وسطده قوشونون کله-کله‌یه ووردولار. باش-باشا، دؤش-دؤشه، جیناق-جیناغا، سیبیل-سیبیله. آج آسلان کیمی گوجلو باشلادیلار. ایندی یئددی گون بورادا شکر توتاجاقلار. واختی-واختیندا عربه قوناقدیلار. الله سیزی ده، دوستلارینیزی همیشه قوناق ائله‌سین، شاد اولاسینیز. خداحافظ.